عزیز شاہد آیا۔ اسد عزیز پتافی۔ وہ پہلی سالگرہ ہے۔ ڄام صاحب بڑے اہتمام کیتی پئے، انتظاراں پیا کریندے آفتاب صاحب۔ ڳالھ نہ کر۔ عمران خان دی ڳچی لڳی ہوئی۔ او جیڑھی ڳالھ کرے تے ہوں۔ نہیں، وزیر داخلہ تہاݙا نہیں؟ شیخ رشید۔ ہاں، وزیر داخلہ۔ ہاں، وزیر داخلہ پر۔ بیگم کہنا۔ چائے پیو تو چائے مل ویسی۔ میں تاں شرکت کیتی ہے۔ سہرا پڑھے وے۔ ٻہوں خوش تھیوں۔ ٻال شاید ساکوں پتہ کائنا ہا، ویڈیو بݨائی پئے۔ نوجوان کہیں تہاݙی پوری ویڈیو بݨائی ہے سہرے دی۔ او ولا لا ݙتی ہے میں۔ ہاں، او ولا میں بلاول دو بھیج کے تہاݙے بیٹے دو۔ میں وت ولا اوں بعد یا اسائنمنٹ ہے 10 دسمبر والی۔ 11 وڄے دا رکھے کھڑے ہاسے، وت اس ٹائم تے آفس توں فون آ ڳیا جی 11 وڄے۔ وت ولا ٹھیک ہے بھئی، اساں ولا 1 وڄے کر ݙتے، وت ساݙی میڈم ثمینہ امیر صاحبہ دا فون آ ڳیا، او تے 12 وڄے میݙے دفتر تے حساب کتاب۔ کل وت سارا ݙینہہ ولا موسم وی خراب ہا، تے اوندے وچ ساݙے لوک کیتے تے اوندیاں ولا اوں پروگرام دیاں خبراں بݨیندے رہ ڳئے۔ ہر بندے دا میں اتھاں جو فنکشن کراں، جیڑھی پبلک میݙے کنے مسلم ہوٹل یا بلدیہ دے دفتر یا ہائی سکول آندی ہے، اتھاں کتنی لوک ہوسن؟ اویئرنیس تے کم کرے، جیڑھے نے چھوٹے چھوٹے سیشن جیویں اساں کرے، اساں وݙے پراجیکٹ والے پاسے ڳئے کہ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اے خوبصورت محفل۔ دراصل میں رسول پور توں آیا، ڄام غلام رضا گڈن صاحب توں انہاں تبادلہ تھئے فاضل پور۔ مبارک ݙیوݨی ہے۔ پروموشن ہی تھئی ہے۔ اچھا، پروموشن ہی تھئی ہے۔ اوندے حوالے نال میݙے ولا ٻئے دوست آ ڳئے، عبدالرؤف عالم صاحب آ ڳئے۔ وسوں مسیں ٻیلے تھی ڳئن، کندر ڳالھیں کھر تے کروں، قسمت نال اے میلے تھی ڳئن۔ ولا ہر بندہ مصروف ہے، ویلھا ایویں گھور ݙیویندے، وقت دی بھاوے سور ݙیویندے، لوک وݙے مصروف ہن، دفتر قصہ آپیں ٹور۔ دا دیوان پڑھو نا، 271 کافیاں، ڄام غلام رضا صاحب، 239 نمبر کافی ہے جی۔ خواجہ صاحب نے صرف ݙو بندیاں دی تعریف کیتی، ہک خواجہ نور محمد مہاروی دی، او تاں گزر چکا ہا، ٻیا وقت دے بادشاہ دی۔ کیوں کیتی ہے؟ اوکوں ولا کم ݙتے ہے، پٹ انگریزی تھاݨے۔ خان صاحب، زراعت دا دفتر نہیں سی آکھیا، نہ تعلیم دا آکھیا۔ او ہک کم ݙسݨ چاہندوں، تعریف تے۔ ایں سب کٹھا کیتے، دعوت کھوائی ہے، دعوت شیراز، علمی ادبی بندہ سادہ، یا کہیں کوں میں ملدا رہنا۔ علمی ادبی بندہ سادہ، ڈھولا جیویں باد صبا دا۔ دعوت آلا کٹھ ہے کمتر، ٻہوں مشکور ہاں ڄام رضا دا۔ ہر جا تے جتھاں ہوں کوشش کرن، میلاد ہووے، عرس ہووے، صوبہ ہووے، ضلع ہووے، اے وی ݙینہہ دا او پروگرام آ، ولا اے پروگرام ہے۔ ہک ݙو قطعے سݨویندا چا، اوندے بعد ساݙا حال ایندے وچ آ وچ آ۔ میں حق دے پختہ اصول کرݨے۔ توں چھوڑ کمتر بھی ہیرا پھیری، میں سارے ورثے وصول کرݨے۔ اے کوئی مسئلہ نہیں، صوبہ نہ ملسی تے سیکرٹریٹ نہ ملسی، ساکوں ہر شے ملسی۔ جے اساں تساں تکڑے۔ خان صاحب، جے ڈھلے تھیسوں بالم، مادراں، کیہ تئیں ݙیکھ منہ ہݙا ݙیسی۔ کیہ تئیں ݙیکھ منہ ہݙا ݙیسی، کیہ تئیں تکڑ تاݙا ݙیسی۔ کمدر ساݙا حق ہے صوبہ، صوبہ ایندا وݙا ݙیسی۔ واہ واہ۔ بے شک، بے شک۔ صوبہ ایندا وݙا ݙیسی۔ اوندے سیکرٹریٹ، صوبے 2.5 لکھ نوکری ہے، ضلعے اچ 10,000 نوکری۔ وݙایاں وݙ ودے پچھدن، ساݙے مݙ ودے پچھدن۔ اساں کمدر فریدی ہوں، اساݙی تݙ ودے پچھدن۔ 7 ربیع الثانی کوں راجن پور ضلع ہی بند ہوندے، پنجاب حکومت دا۔ رحیم یار خاں ہی، او میݙے پیر دے فیض ہن۔ اور صوبہ بݨسی، پورے صوبے اچ چھٹی کریسوں انشاءاللہ۔ آخری قطعہ ہک سݨیندا پیاں۔ ہے۔ فرید کافی دی ابتدا ہے، فرید کافی دی انتہا ہے، فرید روہی دا بادشاہ ہے، فرید شاعر وی بے پناہ ہے، فرید صوفی دی سر صدا ہے، فرید سودھا ہی کیندا بھرا ہے، فخر جہاں دا۔ فرید سودھا ہی کیندا بھرا ہے، فرید بارے ݙسایا کمتر، انڄݨ توں پچھدی فرید کیا ہے؟ علمی ادبی بندہ سادہ، علمی ادبی بندہ سادہ، ایندی اے جھوک۔ ہمیشہ جنہاں نال میں گفتگو کیتی ہے، علمی ادبی بندہ سادہ، جھولا جیویں باد صبا دا، دعوت آلا کٹھ ہے کمتر۔ ٻہوں مشکور ہاں جام رضا دا، ٻہوں مشکور ہاں۔ ساری سنگت دی مہربانی، شکریہ۔ شاعری سݨو، میں مسئلے نبڑیندا، میں وقت کوں ضائع نہیں کریندا۔ خان صاحب، ایندے وچ وی مسئلہ ہے۔ او انہاں دا خط ہا، انہاں عنوان ہا۔ ݙاݙے آدم داݨا کھادا، سختی وات ہے اساں، شئیت اساݙی سیت اچ نہ ہن، جنت دیاں سیں چساں۔ ݙاݙا آدم رنج نہ تھیویں، اوکھا تھی میں ٻولیا، 19 صدریاں گزریاں پوریاں، تیں ہے ساکوں رولیا۔ تاں نہ تیں ولے حال گھدا، کتھاں تیں ہے پھولیا، پگھرو پاݨی تھئے بے خوندے، ریش وہیندے لساں۔ ݙاݙے آدم داݨا کھادا، سختی وات ہے اساں۔ واہ واہ۔ ݙاݙا او یار، ایں سی میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ سچے دا اگر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ بھیݙ دا ڳاہا لکیا لاتھا، ہنبھل مار تے جھوٹا کھا ڳئے۔ سچے دا اگر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ چاپڑ چا تے ݙیکھن خالی، کلہوٹیاں اونجاں لڳے۔ چاپڑ چا تے ݙیکھن خالی، داݨے آپ کلہوٹا کھا ڳئے۔ سچے دا اگر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹے کھا ڳئے۔ ولا اندروں اندروں سوچیں کھادا، بالا مس بڑا شعر ہے ساݙے۔ فکر چھوٹا چھوٹا کھا ڳئے، سچے دا اگر کھوٹا کھا ڳئے۔ او ہا جینکوں میں ہا مرشد سمجھا، تݙی نال چپوٹا کھا ڳئے۔ تݙی نال چپوٹا۔ گرے کوں نہیں لدھی شاہ رگ، گرے کوں نہیں لدھی شاہ رگ، 25 مݨ تاں موٹا کھا ڳئے۔ سچے دا اگر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ پیر پچھوتے ہر کوئی خالی، ڄال دا ذکر ہے۔ پیر پچھوتے ہر کوئی خالی، پیلھوں آپ جلوٹا کھا ڳئے۔ سچے دا اگر کھوٹا کھا ڳئے۔ آخری شعر آ، سارے کوں آ نہ آہدے ہوسن، ایں دفعہ منزل کمتر۔ لیلے ٻاکھ ہی منزل کمتر۔ ساکوں پن دا ٹوٹا کھا ڳئے، سچے دا اگر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ بچی کشا۔ بلم میرٹ توں جے بچی کشا، اتوں خان دا سوٹا کھا ڳئے۔ میرٹ توں جے بچی کشا، اتوں خان دا سوٹا کھا ڳئے۔ صحیح ہے۔ ظرف ضمیر بچا تے رکھیں، جذبے کھیر بچا تے رکھیں، کمتر وقت دا کوئی نہیں پتہ، ہک تیر بچا تے رکھیں۔ یاریں یارݨ چھوڑ ݙی ونڄن، میں کیوں پیا چھڑنا؟ کیوں کوڑ آن مرے، سڑ سڑ چٹکے دے، کھان تے ملدا نہیں۔ کٹھے ٻیٹھے رہے جام صاحب۔ یاریاں یارݨ چھوڑ ݙیویندین، سچ دے کارݨ چھوڑ ݙیویندین۔ کمتر جے کر ڄاݨے کوئی نہ، پھوتاں مارݨ چھوڑ ݙیویندین۔ تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، فاروق صاحب۔ تیں گھٹ گھٹ ڳلکیاں پاتیاں ہن، تیݙی کچھ وچ موڑی کاتیاں ہن۔ توں ہݨ وی کمتر کوڑا ہیں، تیں پر وی قسماں چاتیاں ہن۔ تیں پر وی قسماں چاتیاں ہن۔ ہر دفعہ چاہندے۔ جنگ تاں کمتر ساری مک ڳئی، تیر کمان اچ کھڑے رہ ڳئے۔ نہ نوکری دیاں کوئی فائلاں ہن، ہک قطعہ میں وݙا پڑھدا ہم۔ نہ نوکری دیاں کوئی فائلاں ہن، ساݙے پیریں خوف دیاں پائلاں ہن۔ ایݙے ݙیہدوں، ایݙے ݙردوں نا۔ جی، جی۔ نہ نوکری دیاں کوئی فائلاں ہن، ساݙے پیریں خوف دیاں پائلاں ہن۔ نہ صوبہ ہے، نہ ضلع ہے، بس گودا ہے، ٹف ٹائلاں ہن۔ نہ صوبہ ہے، نہ ضلع ہے، بس گودا ہے۔ ٹف ٹائلاں ہن۔ تے تے ساڑوں دھپ ہئی۔ کمتر جیݙی لٹیوں اساں اوݙی دھرتی ساری چپ ہئی۔ منصفیں دی زبان چپ ہے، چپ توں پاتا مکان چپ ہے۔ اے چپ دی چپ ہے، میں چپ ہاں کمتر، اے چپ دا سارا جہان چپ ہے۔ نہیں ہݨ چپ دے جندرے کھولن نہ بس۔ ڄام صاحب، جی۔ چپ دے جندرے کھولن نہ بس، راز کہیں دے پھولن نہ بس۔ کمتر گنگے گنگے رہن، گنگے شالا ٻولن نہ بس۔ واہ واہ۔ ککھ تھی بھانویں چڑھ تے آیوں۔ صوبے دی ہے۔ تہاکوں پتہ ہے، انڈیا دے 37 صوبے ہن، جیڑھا آزاد تھیا ست ہن۔ ملک مضبوط تھیندے ہن یار، مضبوط تھیندے ہن۔ کجھ ہی نہیں تھیندا۔ انتظامات دے حوالے نال لے جو، کوئی جھیڑا کائنی۔ ساریاں زباناں چنڳیاں، سارے لوک محترم، فاصلے نہیں تھیندے۔ ککھ تھی بھانویں چڑھ تے آیوں، ݙینبھوں وانگر کھڑ تے آیوں، کشتی کوتا کر تے ویسوں، ہݨ تاں کمتر پڑ تے آیوں۔ اے پیریں دی نگری، پیر پٹھاݨ، مسن شاہ، شہنشاہ نارو والا، خواجہ فرید، میں ڳݨدا ونڄاں، سخی بور بخش، حمزہ سلطان۔ حمزہ سلطان۔ اساں تے نیاز مند ہوں، منت ترلا میڑھ کریسوں۔ منت ترلا میڑھ کریسوں، سنگت کوں سئیں ویڑھ کریسوں۔ چھیکڑ کمتر ککھ تھی اساں کہیں دا جھڳا ٹھیڑھ کریسوں۔ ٻال تاں کمتر 16 کر ڳئے، 16 سال توں رلدا ودے۔ ایندا جواب ݙیو میکوں۔ تھیا، سب علم مل برباد تھیا، پر حضرت دل آباد تھیا۔ سو وڄ کنوں سو کال کنوں، میں اوں فرید دا ڳالھ ٻیٹھا کراں۔ عشق دے ملک دا میر نی ݙٹھا، عاشق اینجھا ہیر نی ݙٹھا۔ سب شے ݙٹھی پر میں کمتر پیر فرید جیہاں پیر نی ݙٹھا، پیر فرید جیہاں پیر نی ݙٹھا۔ مہربانی، شکریہ۔ جائیداد دا وارث پتر ہے۔ خواجہ فرید دا وصال تھیندے 1901 اچ۔ 1902 اچ اوندا پتر زندہ ہے، نازک کریم سائیں۔ او دیوان چھپویندے، چاؤ چا، میں کنوں اوندی کاپی لاتھی ہے، کیوں پرے کیوں ویندو؟ کیا میں دلیلاں ٻیاں ݙیواں؟ اوندے اتھارٹی لیٹر ݙیندے او ہک بندے کوں، توں ونڄ دیوان چھپوا۔ او چھپوا آندے کافی نمبر 47۔ میݙا دستہ نرم کرون دا، متاں منگیں لڳن ٹکور۔ رتھ دھیمے دھیمے ٹور، دلڑی تانگھے پندھ اڑانگے، جلد پچاویں توڑ۔ شالا مول سلامت نیواں، راہ وچ لڑدن چور۔ سک تے طلب ملݨ دی سینے، روز نواں ہن شور۔ میں رانجھݨ دی تے رانجھݨ میݙا، رانجھݨ جوڑ کوں جوڑ۔ آخر اچ او لکھدے، اوندے پتر جیڑھا لکھوائے، دیوان لاتھے میں کنے۔ میں تے یار فرید مݨیسوں، رل مل شہر بھنبھور۔ 1902 والا دیوان میں لاتھے کاپی۔ اوندے بعد 18 دیوان ٻئے میں کنے لاتھن پئے۔ انہیں شہر بھنبھور، ہیندا، مہر عبدالحق دا، کلانچوی دا، کلانچوی نا، شوکت مغل دا، ٻئے کریجہ بہاولپور والے دا، اوں ہک دفعہ سارے 18 دیوان ہن، جاوید چانڈیو دا، قیس فریدی دا۔ ہݨ جیڑھا دیوان ہے انگریزی اچ، شہزاد قیصر دا پڑھو، ہݨ ہے 17 اچ، اوں وی شہر بھنبھور لکھے۔ لہذا اساں حق سچ تے ہوں، فرید دا اے تصور ہی کائنی تخت لاہور۔ اور شہر بھنبھور دا شاعر ہے، اور اے سچ ہے، جتھاں آکھو میں ݙسیندا ٻیٹھاں ڳالھیں۔ 600 آہدا۔ ایندے اتے کجھ دانشور تے جیڑھے سرائیکی مفکر ہن، ٻہہ کے تساں کوئی آپس وچ گفتگو نہیں وے کر سڳدے؟ میں تے چاہندا، میں مقالہ لکھے، میں پورے ملک اچ پھیلائے، میں آہداں دعا خیر دی آکھو، 20، 25 بندے، جݙاں سرائیکی دا لفظ منظور تھئے، سن 1962 سومرا پبلک سکول ملتان اچ 20 بندے ہن کل۔ مہر عبدالحق ہا، کلانچوی ہا، نور احمد فریدی ہا، جاوید چانڈیے دا پیو میرا میر الحسان حیدری ہا، خاور جسکاݨی ہا، ایہے لوک ہن۔ 20 بندے نہیں بݨدے بالم صاحب۔ انہیں آکھیے دعا خیر دی، ٻاہر دا سارا سرائیکی، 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 کوئی جھیڑا ہی کائنی۔ ایندے وی اگر کوئی بندے کرن چا، کوئی ملتان والے، بہاولپور والے، رضا صاحب، اچھی ڳالھ ہے۔ سارا کم میݙے ذمے آ، تو میں رسول پور چا کرینا، ٻیا ݙسو۔ دل اچ ہووی سچ، ڳلی اچ کھڑا نچ۔ مستوئی صاحب، ایندے تے کوئی نہ کوئی انشاءاللہ۔ خان صاحب، اے تساں جرات کرو ہݨ۔ میں ݙسیندا۔ نہیں، ہوندے وچ کھڑے۔ میں 77 بندیاں کوں فون کیتے می، میرے مقالے چ انہاں دے ناں کھڑے ہن، جئیں کہ شہر بھنبھور ہے۔ 77 بندیاں کوں۔ میں 18 دیوان، میں قطعہ لکھدا، میں سچ ٻیٹھا۔ 600 آہدا شہر بھنبھور ہے۔ 600 آہدا شہر بھنبھور ہے، کلھا آہدا تخت لاہور ہے۔ کمتر ہݨ انصاف تے کرو، کیڑھا سادھ ہے، کیڑھا چور ہے۔ واہ۔ گوپانگ صاحب، تسلی تہاݙی تھئی ہوسی۔ ݙیکھو سئیں، تہاݙی مرضی۔ چھوٹا کرائے جا۔ بڑے پن دا اعتراف کرݨ نا۔ اظہار کرݨا ہے، اپݨی غلطی دا اعتراف کرݨا ہے۔ اساں خوش لیکن او ڈٹ ڳئے، ولا طویلہ پیش کرݨا ہے، دلائل۔ یکا ݙیسی۔ مزید اپݨے جاب وچ ترقیاں ݙے۔